عوض اتھاں شہباز تے میں رلائے ہن وصل۔ تے کل ایکوں پاݨی پلائے تے ایکوں گوݙی مارݨی ہے تے میں ہݨے ہݨے گوݙی ماری ہے انہاں کوں۔ اے کھیل ہی پوری کیتی ہے، اے وی کھیل پوری کیتی ہے، اے وی۔ تے اتھاں تھوڑا پاݨی پیائی، ایکوں میں کہیں نہیں ماریا۔ تے اے وی ادھی کر چھوڑی ہے۔ ٻالیں دا کافی زیادہ شور آندا پیا ہوسی، ٻال ایݙو سکول نال ہے تے ٻال ایݙو شور شرابہ کیتی پن، چیکا چوک پڑھائے۔ تے اے ہے وصل اساں لایا سے شہباز تے میں کٹھے۔ ایݙو اے وی ہن، اے وی ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی ہاں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ 8:30 the time ہے، ٻالیں کوں ہݨے سکول بھیڄ ݙتے نی۔ تے اے جیڑھا نا کل پاݨی پلائے نے انہیں وصلیں کوں، تے تھوڑا انہیں کوں ݙیوݨا ہی ہو، گوݙی مارݨی ہے۔ تے میں کہ چلو ݙو ترے کھیلاں ہݨے ہݨ سویر نال مار سٹاں، جیڑھا میاں بچسن او سویرے چا مریسن۔ تے میں انہیں دوستاں دی ٻہوں شکر گزار ہاں جیڑھے کل میں ویڈیو پوسٹ کیتی ہے، میرے دوست آئے نویں نویں، انہیں میرے چینل کوں سبسکرائب کیتے، انہیں میرے چینل کوں ݙٹھے، ہݨ پیارے پیارے انہیں کمنٹ جیڑھے کیتے نا، یقین منائے میں دل نال انہیں نال خوش ہاں۔ تے انہیں ایسا ہک پیار محبت ݙکھایا، جے سوہݨے سوہݨے کمنٹ لکھے نے تاں میرا دل پڑھیم تاں میرا دل خوش تھی ڳیا۔ تے سوہݨے بھراویں دے اڳوں اے گزارش کرینی ہاں کہ کمنٹ لکھے کرو، اردو وچ لکھ کیتے کرو، کیونکہ میں آسانی نال پڑھ سڳاں۔ انگلش وچ لکھدے وے، میں ان پڑھ ہاں، نہیں پڑھ سڳدی۔ ول میکوں ہک ٻئے بندے دو بھیڄݨے پوندن پڑھوا کے، ول میں تہاکوں جواب ݙینی ہاں۔ اگر لکھ سڳو تاں، نہ تاں او ڄاݨے میں اوکھ تھی کریساں چا، او ڄاݨے تساں انگلش وچ لکھسو تاں میں اوکھ کریساں چا، کوئی مسئلہ نہیں۔ تے میں ٻہوں شکر گزار ہاں۔ اچھا، کافی دوست، ہک میری دوست ہے پئی، دوست ہی ہے، بیٹی جتنی بھی ہے، تے او آہدی پئی کہ چینل جیڑھا نا توں چینل ذرا ٻیا بݨا گھن۔ ایں چینل کولوں جی چھڑوا، جتھاں 3 سال دی تیری محنت تھئی کھڑی ہے، توں محنت تیکوں پھل نہیں ملدا پیا 3 سال ہے، تاں ایں چینل کوں چھوڑ ݙے، کوئی ٻیا چینل بݨا گھن۔ تے میکوں اڄ ایں کمنٹ دے وچ، ایں ویڈیو دے وچ اڄ ہی اڄ جواب ݙیسو کہ میں ٻیا چینل بݨاواں۔ میکوں کمنٹ وچ ݙسائے کہ میں ٻیا چینل بݨاواں یا ایہو ہی ٹھیک ہے۔ گروتھ نہیں کریندا پیا، 3 سال تھی ڳئے، کیونکہ کئی ویڈیو پہلے ہی میں وائرل تھی ڳیاں ہن۔ بس ولا ویندیاں ہن 1000، 1000 تے، 1000 تے ویندیاں ہن، ولا کھڑ جو ویندیاں ہن، ولا اڳتے تاں ٹردے نہیں صرف۔ پتہ نہیں چینل وچ مسئلہ ہے یا چینل دا میں ناں چینج کراں، تساں میرے پیارے دوستو میکوں ݙسیسو، کیونکہ میکوں انہاں چیزاں دا اتنا تجربہ کائے نہیں۔ ایں فیلڈ وچ میں پہلی واری ہاں بیٹھی ہاں، تے نہ انہیں اساں کݙہیں اساں ٹک ٹاک وچ ݙٹھے ہن، تے نہ اساں کئی فیس بکاں ݙٹھے ہن، تے نہ اساں کݙہیں چینل تے ڳئے ہاسے، نہ چینل ݙیہدے ہاسے۔ تے سدھی ݙساں، نہ نے ساݙے کولوں موبائل ہی ہن، تے نہ اساں ݙیہدے ہاسے، کیونکہ انہاں چیزاں کولوں اساں دور ہاسے۔ بس اینجھی فیلڈ وچ فیض ساکوں کھتے، پتہ ساکوں ککھ دا ہی نہیں لڳدا۔ تہاکوں میں لکاواں بیٹھی ہاں بھئی، میں پچھوں افسر دی دھی ہامی، میں پچھوں ایں ہامی، میں ایویں لینڈ لارڈ ہامی۔ اکثر میں ݙیہدی ہاں عورتاں، یوٹیوب تے ݙیہدی ہاں عورتاں، اڄ اساں کپڑے جو گھندے ہیں نا، پورا بازار پھردے ہیں، ساکوں کپڑا جیڑھا نا اپݨے پسند دا ملدا نہیں۔ قسمتی ونڄے پورے بازار وچوں ہک سوٹ ساکوں ونڄ لڳے۔ تے اساں او اصل اساں کم کریندے نہیں سے، نہ ݙو نمبر چلدے ہیں، نہ ݙو نمبر کم وچ پیندے ہیں۔ اللہ ساکوں انہیں کمیں کولوں دور کرے۔ تے میکوں کمنٹ دا جواب ضرور ݙیسو۔ تے ماشاءاللہ اڄ ٻالیں دے وی رزلٹ ہن، ݙیکھو ٻالیں دے کیا رزلٹ آندن۔ تے پیو ماء کوں بڑی خوشی تھیندی ہے، محسوس تھیندی ہے کہ ساݙے ٻال نمبر کیا گھن کے آندن یا فیل آندن یا کیا آندن۔ او فکر پیو ماء کوں زیادہ ہوندی ہے۔ تے میں ونڄاں فٹافٹ، ونڄاں تے فٹافٹ ولاں کم کر کے، تے ٻال وی ماشاءاللہ آوݨ آلے ہوسن۔ تے کم کر گھناں، گھنٹے دا کم ہے، اڄ کم تھوڑا۔ کل میں مشین لئی ہے، کل لیٹ ولی ہم، لیکن اڄ کم تھوڑا ہوسی، برتن ہوسن، بخاری ہوسی۔ کیا تھی ڳئے؟ ایݙے، ایݙے، ایݙے آ کھڑو، ایݙے اندھارا ہے تے ایݙے اتھاں کھڑو۔ میں تے کلو پکھا چلا کھڑا ہے تے میرے پتر اڄ رزلٹ آئے، وال دے کھنڈائی ودن۔ رزلٹ آئے، میرے پترے کوں ملین اڄ میڈل۔ میڈل۔ اچھا، تیݙا ہکو جیہاں ہے؟ ہکو ہے۔ امان اللہ فرسٹ نمبر اچ آئے۔ ایندے میݙے 10 نمبر۔ ایندے 10 نمبر گھٹ ہن اوندے کولوں۔ اچھا، مبارک ہووے۔ اے ہݨ انہاں کوں لکا رکھو ہک پاسے۔ میں او کر گھناں تے میکوں کمنٹ اچ ضرور ݙسیسو ایندا۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔